مخدوم آزادی آ گئی کربلا دے آ گئی بچڑی علی دیا گئی ہے اڈے مکان رج رج بچڑی علی دیا گئی چاہیے بشیر مہاریاں مہاری نو جناب جابران کی روک ہے جابر حکم سنائے تے جڑا وے پیدل آوے جناب سجاد نے پپی نو پیغام پہنچایا بے پاک پوچھا کہندا حکم ہے جواب ملیا عباس دا حکم ہے جڑ ویلے عباس دے حکم دا نام آئے بی بی دی آواز پہ آندی ہے جابرا ون عباس نو آگ جاگی رہے میں دے آئے او اکبر دی تو غازی روم دکھا نہیں میں لہ پوسا جے آکھے اکبر مڈی امل مسائے بوما بی بی آدھی بہو ٹریا شام دیا لوگا وچو ہن غازی ویر ٹرا نہیں رو رو کے آدھی کھڑی میں سمجھ گئی ہاں اسے نگری وچوں میڈی قبر دی جانی رومن والے میڈی سین رو پیے رو کے جڑی عباس نال گل کیتی ہے مصرا پہ پڑھدا ہائے وچ کربلا دے آگے رج رو سا
چادر لٹا کے آ گئی ہے عباس کنڈ ساوے چادر لٹا کے آ گئی ہے جیلم درد بھول سی ہو ماتم نہ رک سی جگے تے بیبیالیا ڈسا گئی ہے ماتم نہ رک سی جگے تے بیبیالیا ڈسا گئی ہے جیلم مخدوم.